اس سائیڈ اگر تساں تکو نا، منجیاں آرام سکون نال نہائی رہیاں، ٹھنڈا پانی ہے۔ تقریباً آلموسٹ جڑا گراں سی نا، سارا پانیاں نے اندر آئی چکیا آ۔ اور اک اور، اساں جسلے آئے ہاں، اساں حیران رہی گئے ہاں کہ اک کافی بڑا بنگلہ آیا، ٹھیک ہے، اس گھراں نال پچھے۔ ہاں۔ او کیا دسنا چاہسو، کس نا آیا جا پانیاں نے اندر آئی چکیا؟ Familiar, get familiar. So if you don't know by now, then you should probably get familiar. Get familiar. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے انہاں نی آل پر۔ معزز ویورز، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ اور میں چوہدری انیس۔ جناب والا، جس طرح کہ ڈیلی اگر تساں ویڈیوز وغیرہ تکنے ہو، تساں پتہ سی کہ اج تو تقریباً ہفتہ ڈیڑھ پہلے میں پنیام آیا ساں۔ اس ٹائم وی میں پنیام وچ موجود ہاں اور الے منگلا ڈیم نا جڑا لیول ہے نا، اس نے نالوں تقریباً 10، 15 فٹ گھٹ سی، ٹھیک ہے، لیکن ہن منگلا ڈیم بالکل فل ہوئی چکیا ہے۔ اور اج نی ویڈیو چ انشاءاللہ پنیام سے دسنے آں، جس جگہ میں موجود ہاں نا، اے اک گراں، جوں ہی چکسواری نکلو، فرسٹ آف آل جب پنیام شروع ہونا نا، نال ہی ڈائکا نال، جوں ہی ڈائک جڑا شروع ہونی ہے، نال ہی اے گراں اچھنا وے۔ اور الے دسی سی، اک کوٹھی اور نال اک دو گھر سن جڑے پانیاں نے اندر آئے سن۔ ہن تقریباً دو تو تین گراں پانیاں وچ آئی چکے ہن اور اے پورا جا گاؤں ہونا سی پانیاں وچ ہے۔ اک بڑی خوبصورت اور لگژری جسی تساں آخنے ہو نا، اج کل نے دور وچ لوکاں نی خواہش ہونی ہے کوٹھی بنانے نی۔ او اتھا اک کوٹھی موجود ہے، بالکل او پانیاں نے اندر ہے اور اس ٹائم اتھا کوئی وی نہیں رہنا۔ انشاءاللہ دسنے آں، او کوٹھی وی تساں اے وی آخی سکنے ہو، کئی کروڑاں نیاں کوٹھیاں لوکاں نیاں ڈبی گئیاں۔ اور اے کوٹھی تاں خیر کافی پرانی ہے، اے تاں کافی عرصہ ہوئی چکا ہے لوکاں کی چھوڑی تے گئے اٹھے ہن۔ لیکن اے جڑی نال تکنے ہوسو نویں کوٹھی، ٹھیک ہے، سو انٹرو وچ وی تکی ہوسی نا، اس نا فل تساں وزٹ کراساں اور لیٹسٹ سچویشن تساں دساں اس ٹائم پنیام نی کہ صورتحال منگلا ڈیم فل ہونے نال کیا کچھ ہے۔ ڈائکا نال بالکل پانی آئی چکیا اور مزید جڑیاں تباہیاں وغیرہ ہوئیاں نا، اج نی ویڈیو چ انشاءاللہ کور کرساں اور اے فل گراں وی تساں دساں۔ اور جڑے ویورز ساڑے چینل پر نویں ہو، انہاں کا ریکویسٹ ہے کہ ساڑے چینل کی سبسکرائب کری گھنو اور اس ویڈیو کی لائک تے شیئر لازمی کریں۔ تے شروع کرنے آں اج نی انٹرسٹنگ ویڈیو۔ ویورز، ہمارے بیک گراؤنڈ پر تساں مال مویشی تکنے ہوسو، اور جس طرح کہ تساں گھر تکیا ہے نا، جسلے اساں پہلے آئے سن نا، اتھا اک بزرگ ہونے سن، انہاں کولوں اساں انٹرویو گھندا سی اور انہاں دسیا سی کہ اساں بالکل اتھوں ہن پٹن جاساں اور منجھاں وغیرہ اساں نال ادھر کسے ڈیرے یا اس طرح زمین ہے بنی اڑساں، کیونکہ او رہنے اتھی سن ٹوٹل اور زمینداری کرنے سن، منجھاں وغیرہ رکھیاں ہونیاں سن۔ اور اس سائیڈ تساں تکنے ہوسو بیک گراؤنڈ پر منجھاں بدھیاں نے، آئی تھنک انہاں نیاں منجھاں۔ اور اے گھر تھوڑا جہا رہنا صرف، اگر اک واری دسو نا کہ خالی اس نی چھت رہنی ہے۔ اور ہن تساں اگے آپے اندازہ لو، اتنے زیادہ می کمنٹ آئے نا، اتنے زیادہ ہے، کوئی حساب ہی نہیں، کیونکہ لوگ آخنے سن کہ انہیں معاوضے لبھے ہوئے نے، بس خالی لوگ ڈرامہ کرنے۔ تساں آپے دسو کہ تساں اپنا گھر چھوڑی تساں جائی سکنے ہو، اس طرح پٹی تساں کسے نے گھر رہی سکنے ہو یا ہور کدرے تعمیر کری سکنے ہو۔ اج کل نے دور وچ سنگل سٹوری گھر، ترے تو چار کمرے، گھٹ تو گھٹ 1 کروڑ نے کول کال، سمجھی کرو اتنا خرچہ ہوئی جانا آ۔ تے میں آخنا کہ بڑی مشکل ہے اپنا گھر چھوڑنا اور جانا۔ باقی انشاءاللہ تساں گراں تکی گھنو۔ فرسٹ آف آل تساں گراں دساں اور مزید اس نے بارے ڈیٹیلز وغیرہ اور کیا کوئی سچویشن ہے اس ٹائم انہاں گھراں نی، کوٹھیاں نی، واقعی کوئی ڈیمیج وغیرہ ہویا ہے، کیونکہ ڈیم تاں ہن لہنا جانا ہے، انشاءاللہ تساں دسنے آں۔ اس ٹائم ویورز میں موجود ہاں پنیام ڈائک پر۔ چاچا جہانگیر صاحب ساڑے نال موجود ہیں۔ پہلے اساں آئے ساں، آئی تھنک ہفتہ ہوئی گیا، تقریباً ہفتہ ڈیڑھ۔ جی۔ پہلے اساں آئے ساں، انہاں نال گل بات ہوئی سی اور انہاں اے اپنے علاقے نے بارے چ کچھ ڈیٹیلز دتیاں سن۔ اور ایک اور بزرگ ساڑے نال موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام تساں نا؟ محمد افسر۔ محمد افسر صاحب۔ جی۔ سارے پہلے چاچا جہانگیر کولوں پچھنے آں کہ کیسی ہے تساں نی صحت طبیعت؟ صحت بالکل ٹھیک ہے جناب۔ اچھا، تے اے منگلا ڈیم نی بڑھنی رفتار نال تساں کیہہ جا فیل ہوئی رہیا؟ کیونکہ اس ویڈیو وچ تساں دسیا سی کہ تساں منگلا ڈیم نے متاثرین وچوں ہو اور تساں اپنا جڑا گھر ہے او نیو سٹی بنایا سی۔ نیو سٹی۔ ایہہ گل ہے؟ ایہہ گل ہے۔ تے باقی ہور می دسو کہ منگلا ڈیم بالکل فل ہوئی چکیا؟ ہاں، 1242 ہوئی چکا۔ ٹھیک ہے، ہن بلے بلے کہنے کہ لہنا یا کھلتے آ؟ پانی 1 مہینے دے بعد لہنا شروع ہوسی۔ جی۔ 9ویں نی 15 تاریخ لہنا شروع ہوسی۔ ٹھیک ہے۔ اس ویڈیو وچ پانی اتھے رہسی فی الحال۔ اچھا، اتھے ہی ہے؟ ہاں۔ مہینہ نہیں لہنا؟ نہیں لہنا۔ اچھا، تساں نا اندازہ ہی آنا وا۔ جی، جی۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے۔ اساں پہلے آئے ساں، تساں تکیا سی کہ اساں بن وی گئے ساں، اس گھرے وچ وی گئے ساں۔ اتھے مال مویشی بدھے ہوئے سن، ہن تے اساں تکنے گھر ہی کونی دسنا۔ ختم، ڈبی گئے۔ ڈبی گئے نے، ایہہ گل ہے۔ بالکل۔ جی، جی، اس گراں تقریباً آلموسٹ جڑا گراں سی نا، سارا پانیاں نے اندر آئی چکیا آ۔ اور ایک اور، اساں جسلے آئے ہاں، اساں حیران رہی گئے ہاں کہ ایک کافی بڑا بنگلہ آیا، ٹھیک ہے، اس گھراں نال پچھے۔ ہاں۔ او کیا دسنا چاہسو، کس نا آیا جا پانیاں نے اندر آئی چکیا؟ او ایک اپنے انگلینڈ وچ ہونے نے چودھری محمد خان صاحب نے۔ جی، جی۔ انہاں نا بنگلہ او۔ ٹھیک ہے۔ دو منزل کوٹھی ہے او۔ اتھا کوئی انہاں نے رہنا وی ہے کونی کوئی؟ انہاں نے مہاجرین وغیرہ رہنے نے۔ اس ٹائم او کدھر گئے نے مہاجرین؟ اتھوں باہر لدا ایک مکان ہے، چلے گئے۔ جب تک پانی ہے، جی۔ ادھر باہر رہسن، جیڑا پانی لہسی پھر اس مکان ٹکے رہسن پھر۔ اچھا، او ذرا کوٹھی تے بڑی خوبصورت میں تکی ہے، بالکل نیو لگنی ہے، لیکن کوئی خطرہ وغیرہ ہے یا کہ پانی ہے نا؟ کوئی نہیں۔ ایک تو ہونا کوئی کنیاں وغیرہ پانی لگا جائے تو کوئی۔ کوئی خطرہ نہیں سی۔ اچھا۔ ہاں۔ تقریباً کتنے سالاں بعد پانی دو واری چڑھیا؟ 5، 6 سالاں بعد جنہوں پانی چڑھیا۔ صحیح ہوئی گیا۔ تاں باقی ایک تاں اساں پہلے وی ویڈیو چ دسی سی کوٹھی، او تاں خیر نال ہی ہے، نال بن ہے، اور اتھے نے جڑے لوگ وی ہن، ٹھیک ہے، جنہاں کوٹھی بنائی ہے، او ہونے ہن انگلینڈ۔ زیادہ ولایتیے وی ادھر جنہاں کوٹھیاں وغیرہ نا، سب انگلینڈ ہونے۔ سب انگلینڈ ہونے ہن، ٹھیک ہے۔ تے زیادہ جڑا بندہ دبن ہونا نا، جنہیں زیادہ پریشانی ہے، او نا اتھاں نے لوگ جڑے متاثر ہوسن، جڑے ہجرت کرسن۔ تھوڑا بن اتھا ڈیرہ سی، اور کدھر کھڑیاں سن منجھاں وغیرہ سارا کچھ؟ ادھر اگے پچھے آ سائیڈ پوری روڈ ہے پوری۔ صحیح۔ جی۔ رہنے اتھی ہونے سو؟ میں سٹی رہنا سا۔ سٹی، ہن وی سٹی رہنے ہو؟ آ، دوا بھائی اتھے رہنا سی۔ اچھا۔ جی۔ صحیح۔ تاں ہن کہنے کہ مشکل ہے کونی کہ پانی چڑھیا؟ بہت بڑی مشکل ہے کہ نہ ہونے نی کیڑی گل ہے۔ جی، جی۔ ہاں۔ صحیح۔ تے جچر کہنے ہو کہ پانی آیا تاں اچر سہی، چارے نا وی مسئلہ سارا بڑا ایشو ہے، کیا خیال ہے؟ بڑا ایشو ہے۔ بانے گئے ہو منجھاں کی؟ پوشو بانے آ۔ تے اولا جلا ڈیم لتھیا سی، ذرا چارہ ہی بہوں آیا سی۔ ہاں، اولا چارہ شارہ آیا سی نا۔ جی۔ ہاں۔ ٹھیک ہے۔ بجلی نے حوالے دسو کہ مین جڑا مقصد ہے نا منگلا ڈیم نا، او ہے بجلی۔ تے بجلی اچھنی ہے کونی؟ بجلی بہرحال اچھنی ہے، بل کافی تیز کیتے نے۔ ٹھیک ہے۔ تے کم فی بندے نا 8 تو 10 ہزار، 12 ہزار جنوں بل انہوں سارے نے آئے۔ نیو سٹی نی گل کرنے ہو؟ سب آ، اج چکسواری نے وچ لوسمنٹ بھی ہوئی سی ایک سوزوکی چ کہ بل جنوں نہیں جمع کرانے۔ جی، جی۔ یہ اساں کافی کمشنر صاحب، ڈی سی، ایس پی صاحب اور ایس پی صاحب نال گل بھی کیتی ہے۔ اچھا۔ کل ساڑا تے بھائی جنہاں بل نہیں جمع کرانا بھائی۔ اچھا۔ بل دوبارہ اساں نیوز کراساں، پھر اس حوالے نال جمع کراساں، جنوں بل ہر بندے کی تھوڑا گھٹ ہوسی۔ ہاں، گھٹ ہوسی۔ شام نے ٹائم بڑا رش ہونا ہے، زیادہ خوبصورتی یعنی کہ ڈیم کول آیا ہوا ہے۔ دو پاسوں ڈیم کول ہے، بشکار ڈیک ہے۔ ویو مارے زیادہ لوگ اس ٹائم، کیا ہاں، بالکل، تکنے دشنے نے۔ جی، جی، باقی انشاءاللہ ویورز ڈیک ٹوٹنے بھی خطرہ نا جی، ادھر بھی پانی، ادھر بھی پانی، کوئی پتہ تو نہیں نا ہونا۔ نہ، نہ، چاچا، ٹوٹنے نا اولا خطرہ ہونا، جلا ایک سائیڈ پانی ہوا، ٹھیک ہے، دبو جلا پین، ہاں۔ اولا ٹوٹنے خطرہ ہونا۔ اے ڈائک ڈیزائن ہی اس طریقے نے کیتی گئی ہے، اسی کوئی خطرہ وغیرہ کوئی نہیں ہے، اس کنفرم میں کری اوڑاں۔ دواں سائیڈ پانی ہے، برابر لیول وچ ہے، ٹھیک ہے۔ تے باقی انشاءاللہ مزید جڑا گراں رہنا، اس ٹائم گرمی کافی زیادہ ہے، اساں درختاں نی چھاں ہیٹھ بیٹھے ہوئے ہاں۔ تے باقی انشاءاللہ مزید جڑا رہنا نا، اس نے دسنے آں کہ کیونکہ اگے ایک ہور گراں آ، اولا اس نے دسیا سی، اور کمپیئر نال کری گنے کہ کتنا پانی چڑھیا ہے اور کتنی گھر وغیرہ ڈوبے ہیں تے کتنا آبادی جڑی ٹھیک ہے، او رہنی ہے۔ اس سائیڈ اگر تساں تکو نا، منجیاں آرام سکون نال نہائی رہیاں، ٹھنڈا پانی ہے، بالکل انجوائے کری رہیاں، ٹھیک ہے۔ اور ایک اور چیز تساں دساں، مچھوا، مچھیاں پوڑنے واسطے لوگ جائی رہے ہیں، تکنے سو تھوڑا تھوڑا دسنا پیا، کافی اتھوں دور ہے۔ ویورز، اس ٹائم پنیام ڈائک پر میں موجود ہاں، جس طرح کہ بزرگاں گل بات ہوئی ہے، انہیں دسیا کہ ڈائک ترٹنے نا خطرہ آیا، اور میں اے وی کنفرم کراں کہ دو سائیڈ پانی ہے، اس نے پہلے وی پانی اچھنا رہیا اور کافی مضبوط ہے، اس طریقے نال کوئی خطرہ بالکل وی نہیں۔ اس سائیڈ اگر اچھو، اے فل لیول ہے، تے فل لیول ہونے نے باوجود اجے مسے ڈائکا نال پانی لگا آ، ٹھیک ہے۔ ترٹسی تے یا ملو فل ہوئے یا بہت زیادہ دباؤ وغیرہ ہوئے، ہن بلے بلے پانی لینا آیا۔ نیکسٹ ویڈیو چ تساں اک ہور اتھاں نا گراں دساں، پنیام نا، چھپر ویلیج، موڑا چھپر، پار او گراں آ۔ انشاءاللہ، اس نے بارے وچ یہ آخیا جانا کہ اتھے نے وی کافی لوگ متاثر ہوئے پانیاں نی وجہ تو۔ اور اس سائیڈ تساں تکیا ڈیم، اس سائیڈ اچھو اور دوئی سائیڈ پر وی میں دسنا آ کہ ڈیم کتھا پہنچیا۔ یقین کرو کہ میں اسی کدے ریکمینڈ نہ کرنا، میں ویڈیو بنانا وی تے ہونا آ۔ اس ویڈیو نا مقصد وی ہے، جیڑی منگلا ڈیم نی میں ویڈیو بنائی ہے، اساں محنت وی تے کرنے آں کہ اسے گھر ویڈیو پہنچائی سکاں، اسے ویو کرائی سکاں، خوبصورت علاقے، نہ کہ اساں اسے آخنے آں کہ انہاں جگہ بچو، اتنی خطرناک نے اس ٹائم، کافی موتاں ہونیاں نے۔ پچھلے دیہاڑیاں چ کافی پولیس آلیاں نوجوان جیڑے پوڑے نے، جیڑے منگلا ڈیم وچ نہانے سن، ٹھیک ہے۔ کدے ریکمینڈ میں نہ کرنا تساں منگلا ڈیم نے قریب جو، ٹھیک ہے، تساں اچھو سی ڈائک ہے، لیکن جیڑے نہانے نے بندے، انہاں واسطے بہت زیادہ خطرہ آ۔ تساں منگلا ڈیم ڈائک اور نال ہی بن پانی دسنے آں، اگر دسو، ٹھیک ہے، زوم کری دسو، اے نال جیڑے گھر سن اساں گئے ساں انہاں گھراں وچ، اے انہاں نی چھتاں خالی رہنیاں اور تقریباً اے ڈبی گئے۔ 7 لکھ لا کے لے لاں کداں ویزا سڈنی دا۔ بن میرے بےبے باپو دا دس کون سہارا اے۔ مینوں ویزے نالوں زیادہ میرا پنڈ پیارا اے۔ مینوں ویزے نالوں زیادہ میرا پنڈ پیارا اے۔ او میرا پنڈ پیارا اے۔ میرا پنڈ پیارا اے۔ پاسپورٹ وی بن جوگا، نہیں باہلی ٹینشن جی، پر لگنی بہت ضروری ہے بےبے دی پینشن جی، پر لگنی بہت ضروری ہے بےبے دی پینشن جی۔ کم نہیں کردا بڑا ساڈا سرپنچ نکارا اے۔ مینوں ویزے نالوں زیادہ میرا پنڈ پیارا اے۔ مینوں ویزے نالوں زیادہ میرا پنڈ پیارا اے۔ او میرا پنڈ پیارا اے۔ میرا پنڈ پیارا اے۔ اج تساں پنیام نا وزٹ کرایا آ، اور جس طرح کہ شروع نے ویڈیو وچ وی تساں دسیا سی، اے کوٹھی تساں جیڑی تکنے ہونے نال، اے پانیاں نے اندر آئی ہے، ٹھیک ہے، ریسنٹلی اے آئی ہے، اور اس نے حالات وی تساں دسے نے، اس علاقے نے حالات دسے نے، خاص کری اے گراں تساں دسیا ہے کتنا متاثر ہویا ہے، بزرگاں نال گلاں باتاں ہوئیاں نے، انہاں وی کچھ ڈیٹیلز وغیرہ دتیاں نے اس گراں نے بارے چ۔ امید کرنا کہ اج نی جیڑی ویڈیو ہے تساں پسند آئی ہوسی۔ مزید یہ ویڈیوز اور ولاگز تکنے واسطے ہمارا یوٹیوب چینل انیس سکواڈ کی سبسکرائب کری گھنو۔ ملنے ایک نو ویڈیو وچ، اپنا بہت سارا خیال رکھے اور اساں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔